سلام كمي تصنحو كبرات تخطاتلتنا زي حمورا ميديا ايو نزي ساعة زحرنا يوم حدش زيناتات حيزنا مصينا لنا حدش تزخونكم سابسكرايب مقبارا يترسعون شير لايك بمقبار ونك تتوابعنا بخبرا نعدمكم قبورا بيتنا محاز حيار بربي كايد كامزولو حجز بصحنا سبار زينا قليتو علام عم باخ سراويت بلصقنا ون كم تزتاله مدى يرقف كامزولو حبريتا بصيحنا لونز بزرزر كقربيهم بلصقنا بقداي تقراي عصو اخيبا بمكياد وسانتات كامزو محلالفه مشتراو حبريتا قاليصو الله زرزرو كسعبيهم قلقالوت إيميغريشن إثيوبيا بلعلة تقراي مدنقص وسانة كمزو وسانة قليصهم أزو وسانة حزب تقراي كون إلكان مقلالن إثيوبيا ويأيكون كان مبالن زعلما كمزو خانا ونمهراتنا قلص إيركبهم زرزر حيزنا لنا وانا تادي ساوا بزملكات اب مونغو بلصقنا اورومون بلصقنا محران كبيت اورنات كمزتل على تحبيرم ببلصقنا اورومو ززور هاغراو مككر كوميشن وان وسانة كمزهابه تفليطو الله زرزرو كسعبيهم اب معراب تقراي بزتل على قنصي ورارت حدحدام بزغبر ووق بزح ودات كام زبصحه تحبيرم سراويت تقراي اب كببا زئتوا زلو معراب تقراي ورار تزحز وزي چبطوا كام زسانه ونتا قليصو الله ناباخوم كنبلئينا أولا بزكير زلو وق سراويت بلصقنا كبير سعرات يقاطمو كام زلو تحبيرم والكامل اخ ابي احمد بدرون النفرتن ابلع لسلامو حزب تقراي نزقبرو زلو متقعتي اب جنبار حني فدا كام زلو كابتن جنبار زترخب حبريتا يرد حجي استرخب سبر زينا كام زقلص قبورو بيتن كبابيان كبير وقي كايد كام زلو ايتي نيوز حاويسو كالوت عبيت ميدياتاتنا صبصبا يركبام بمسارات حبريتا ايتي نيوز اتوقع لومن وغوز تجمران تقاون بطمر حيلتات فانون سراويت تقرايني كايد كامزولو تفليتو علام ابي احمد ابت مسمر ششو سراويت كعرد انت قبركوا بقليل دفعو حديقي بتاتن كامزولون حيلتات صمري قسقسو كامزلون اتا ميديا حيزات تزوص تكوس حابريتا يقلنز كابت جنبار زترخبت وسخ حبريتا كم زقلصون سراويت تقراين فانون اب قوبيان ورقين زبهال قزقاتات محراز نبرا سراويت بلصقنان مشارختن بزتو سدلو زتنابا متقعته ملء بملء كم زتدمسسن اتن كواوتات نصا كم زوصان تغليصم ابت جنبار تانكتات حاويسو كالوت نطب غيرتات صورات كم زتمارخو زغلصوتن فلفلات نغزيو قصران زي تفلط درعاتن تانكتاتن كالوت تشكركرتن ون كم زتقاصلا تحبير علام سراويت بلصقنا غزغاس اتطمر حيلن مدخام حيل درون يتقم كون تحلو سراويت بلصقنا ناي موغا مورال سلازي بلو يبتن كم زلون حيل درون عاوت كم زي كالن كاوت هادرو فلفلاتنا استرخب حبريتا يقلنز اذا كم زيلن حلوه ابي احمد ابلع لتقراي زكاير زلط اورنت بزملكات مشتراو سند ترخيبالهم بمسارات اتشالي خوزوص مشتراو سند ابي احمد ابي شفتو مشتراو اخيبا كايدالهم ابتي العلوت حلفتن تامنتن زبحالو زترخبلو اخيبا ابي احمد ابلع لتقراي كتقاملو زوصو ناي طورنت استراتيجي كم زتغير قلص كم زغبراتا فليطو علام ابي احمد ابت مشتراو اخيبا حيل سبن حيل درون تطقمنا تقراين مقصار زنبره تلميته محيش علام ابز حج اوان تقراي زحشه سراويت ابز هنصتلون حدنت حزبانا تطنخره ابز خدلون زلو خناتات سراويت اسليف كان اب تقراي مئتاو كم زيواصنا فليطنا لنا سلازي دما تقراي والا انت زي سعرنايا نسلطان سقات نابزي تخونا لخونتات نغير الاستراتيجية كنتقام توسينا اللهم از استراتيجي دما سراويتنا ابزل ودلدل دفعات كوينة ككلاخل بمقبارن حيل درون النفرتن تطقمنا نتقراي كتداخم بمقبارن اتتورنات زتناوحك خوان مقبارية كبل كم زقلس اتحبيرم اتتورنات بزتناوح قصر دما حزب تقراي مستزلوان اي قطباق اوسنا تداخم مثل زخيد نسراويت تقراي زقبرو زنبرا دقاف كداخم مقبار كم زكال ابي احمد ابتعصو اخيبا كم زقلسن ابلع لتقراي زخطلو حدش استراتيجي كم زفلت انا تشالي خوزوص سندا قاليصو علام اذا كم زيلن حالو قلقالوت إيميغريشن إثيوبيا ابلع لحزب تقراي مدنقص استوحاللو وسانة كم زم حلالفتا قليصم ابي احمد حزب تقراي مقلال زتفلالي ميلاتات كتقام كم زصنحه زفلت انتخون حج دما تقراي اكال إثيوبيا يكونتن زعينت مدنقص وسانة كم زتوسنا اي زقلص زلم
ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝሕብሮ ግልጋሎት ኢሚግሬሽን ኢትዮጵያ ብግዚያዊ ምምሕዳር ትግራይ ዘይተፈረመ ናይ ልደት ካርድን ሰነዳትን ከም ዘየቕበል ከም ዘፍለጠ ተሓቢራ ኣላ። አብይ አሕመድ ነቲ ሕጂ ኣብ ስልጣን ዘሎ መንግስቲ ትግራይ ኣፍልጦ ኣይሃብክዋን ብኡ ዝተፈረሙ ሰነዳት ኣይቀበልን ምባሉ እቲ ዝለዓለ ጉድኣት ንህዝቢ ትግራይ ከም ዝኾነ እውን ተገሊጹ ኣላ። ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ግልጋሎት ኢሚግሬሽን ኢትዮጵያ ናብዚ ውሳነ ክበጽሕ ዝኽኣለ ኣብ መንጎ ትግራይን ብልጽግናን ዘሎ ጎንፂ ናብ ናይ ኩናት ሃዋህው ምሽግጋሩ ስዒቦ ከም ዝኾነ ተሓቢራ ኣላ። መንገዲ ኣየር ኢትዮጵያ እውን ናብ ትግራይ ዝገብሮ ዘሎ በረራ ከቋርጾ ከም ዝኽእል መጠንቀቕታ ሂቦም ምንባሩ ዝዝከር እዩ። እዚ ከም ዘይለና ሃለዋ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ወራርቲ ሓይልታት ኣብ ሕድሕዶም ብዝተፈጠረ ጎንፂ ብዙሓት ከም ዝሞቱን ከም ዝቆሰሉን ተሓቢሮም። ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ምዕራብ ትግራይ ኣብዚ ሕጂ እዋን ሙሉእ ብሙሉእ ኣብ ከበባ ተኣቱ ከም ዘላን ሰራዊት ትግራይ ብተከዘን ብሱዳንን ከም ዝኣተወን ገሊጾም ኣለዎም። ኣርምታት 1742 ተከዘ ተሻጊረን ወልቃይት ከም ዝኣተዋ ዝገለጾ ፍልፍላትና ኣብቲ ከባቢ ዝነበረ ወራሪ ሓይሊ ድማ ሰራዊት ትግራይ መጺና ብዝብል ከቢድ ረዓዲ ዕድል ዝረኸበ ይጠፍእ ዕድል ዘይረኸበ ድማ ናብ ማእኸል ይተኣኻኸብ ከም ዘሎ እዩ ዝግለጽ ዘሎ። ብተመሳሳሊ መንገዲ ብኣንፈት ሱዳን እውን ሰራዊት ትግራይ ከም ዝኣተወና ብልዕሊ ወራርቲ ሓይልታት ከቢድ ረዓዲ ከም ዝፈጠረሎም ዝገለጾ ፍልፍላትና እቲ ዘብዒ ተከዘና ተባህለ ዝጽዋዕ ናይ ሚድያ ጅግና ዝኾነ ሓይሊ ናብ ግንባር ተሰለፍ ዝብል ትእዛዝ እንተተዋሃቦካ ናብ ግንባር ኣይስለፍን ናይ ከባቢ ጸጥታ እየ ብዝብል ምስ ሰራዊት ብልጽግና ናብ ዝለዓለ ጎንፂ ከም ዝኣተወን ጸኒሕውን ናብ ሕድሕድ ውግእ ከም ዝተሸጋገረን ዝተረኸበ ሓበሬታ ይገልጽ። ነዚ ስዒቡ ድማ ብወገን ሰራዊት ብልጽግና ይኹን ብወገን እቲ ዘብዒ ተከዘና ተባህለ ዝጽዋዕ ጽንፈኛ ሓይሊ ሞታትን ቁስላትን ከም ዘለው ተገሊጹ። ጽንፈኛ ሓይሊ ዘብዒ ተከዘ ወልቃይት ወይ ሞት እናበለና ዓመታት ክፍከረን ተጸንሐ እኳ ሕጂ እቲ ሰዓት ምስ ኣኸለ ኣነ ናይ ሰፈር ምልሻ እየ ናብ ግንባር ኣይስለፈን ብምባል ምስ ብልጽግና ናብ ጎንፂ ኣትዩ ከም ዝርከብ ካብ ምዕራብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ የረድእ። እዚ ከም ዘይለና ሃለወ ብጉዳይ ዋንነት ኣዲስ ኣበባ ምኽንያት ኣብ መንጎ ተወለድቲ ኣምሓራን ተወለድቲ ኦሮሞን ዝተለዓለ ጎንፂ ናብ ከቢድ ኩነታት ከም ዝተሸጋገረ ተሓቢሮም። ልሂቃን ኦሮሞ ኣዲስ ኣበባ ናይ ኦሮሚያ እያ ዝብል መርገፂ ከም ዝሓዙ ዝፍለጥ እንትኸውን ከምኒ ፕሮፌሰር ህዝቃኤል ጋቢሳ ዝበሎ ልሂቃን ኦሮሞ ድማ እቲ ኣካይዳ ንህዝቢ ኦሮሞ ይኹን ህዝቢ ኢትዮጵያ ዝጠቅም ኣይኮነን። እዚ ኣካይዳ ኣብ መንጎ ህዝብታት ጎንፂ ዝፈጥርን ህላወ ኢትዮጵያ ናብ ሕቶ ምልክት ዝእቱን ስለ ዝኾነ ጉዳይ ኣዲስ ኣበባ ብዝነበረ ንኽቕፅልን ናይ ኦሮሞ እያ ዝብል ሓሳብ ከም ዘይድግፍን እናገለጹ ይርከቦም። ልሂቃን ኣምሓራ ብወገኖም ኣዲስ ኣበባ ናይ ኩሎም ህዝብታት ኢትዮጵያ ዋና ከተማ ከም ዝኾነትን ኩሎም ህዝብታት ኢትዮጵያ ኣብ ዋንነት ኣዲስ ኣበባ ማዕረ ዕድል ዘለዎምን እምበር ናይ ሓደ ብሄር ኣይኮነትን ዝብል መርገፂ ከም ዝሓዙ ተፈሊጡ ኣሎ። ኣብ ሃገራዊ ምክክር ኮሚሽን ኣብ ዝግበር ዝነበረ ዘተ ግን ኣዲስ ኣበባ ርእሰ ከተማ ክልል ኦሮሚያን ማእኸል ፌደራል መንግስትን ክትከውን ስምምዕ ከም ዝተበጽሐ ተገሊጹ ኣሎ። ኣብ ዝካየድ ዘሎ ሃገራዊ ምክክር ኢትዮጵያ ብዛዕባ ምምሕዳራዊ መዋቕር ዋና ከተማን ኣዲስ ኣበባ ሓድሽ ስምምዕ ከም ዝተበጽሐ ዝግለጽ ዘሎ እንትኸውን ብመሰረት እቲ ዝወጽእ ሓበሬታ ድማ ከተማ ኣዲስ ኣበባ ዋና ከተማን መቐመጢት ክልል ኦሮሚያን ክትከውን ማእኸል ፌደራል መንግስቲ ኮይና ክትቅጽል ከምኡውን ተጸዋዕነታ ብቐጥታን ፌደራል መንግስቲ ክኸውን ኣብ ዝብሉ ነጥብታት ሓበራዊ ምርድዳእ ከም ዝተበጽሐ ተሓቢሩ ኣሎ። ዋና ኮሚሽነር እቲ ምክክር ኮሚሽን ግን ናብ ኣሜሪካ ከም ዝሃደመ እዩ ዝግለጽ ዘሎ። እቶም ኮሚሽነር ብናይ ባዕሎም ድልየት ይኹን ብብልጽግና ተጽዕኖ ተገይሩሎም ክሳብ ሕጂ ዝርዝር ሓበሬታ ኣይተረኸበን። ስለዚ ድማ ጉዳይ ዋንነት ኣዲስ ኣበባ ብብልጽግና ዝተቐረጸ ፕሮጀክት ከም ዝኾነን ዓብዪ ኣጀንዳ ኮይኑ ከም ዝቐጽለን እንዳተገለጸ እንትኸውን እቲ ምስለኒ ብልጽግና ኣምሓራ እውን ብተጽዕኖ ልሂቃን ኣምሓራ ኣብ ጉዳይ ኣዲስ ኣበባ ጠንካራ መርገፂ ከም ዝሓዘን ኣብ መንጎ ብልጽግና ኦሮሞን ብልጽግና ኣምሓራን ከቢድ ጎንፂ ይፈጥር ከም ዘሎን ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ የረድእ። ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ነመስግን። ሰላም።